السلام علیکم ورحمۃ اللہ۔ گلیں چاروکاں، شمے واسطہ ما یک ویڈیو کسانیں بنائینتگ ءَ جامعہ اسلامیہ ءِ کسانیں تعارفے و کسانیں پجارے کہ آ تعارف ءِ تہا جامعہ اسلامیہ ءِ ہاسٹلانی تہ مان نہ اتاں۔ تو انشاءاللہ مرچی شمارا جامعہ اسلامیہ ءِ ہاسٹلانی تہ ءِ کیفیت و کنڈیشن ءَ پیش داریں۔ او ہمے وڑا میس ءِ و لائبریری ءِ ہم الگ الگ ویڈیو بنائیں شمے واسطہ دیمش دیں، انشاءاللہ زوتاں چہ زوت شمارا سر باں۔ اے شما گندگا ئے جامعہ اسلامیہ ءِ ہاسٹلانی تہا۔ جامعہ اسلامیہ ءِ ہاسٹلانی تہا ہمے پیما اے و لفٹیں کہ طالب علم لفٹا سوار باں، دومی دور، سیمی دور، چارمی دور، پنچمی دورا رواں۔ او بلاہیں بلڈنگاں طالب علم پادانی سرا، یعنی قدمانی سرا پیدل شت نہ کناں، بیوار باں۔ تو لفٹ ہستاں۔ و اے کچن ایں۔ ہر یک ہاسٹلی ءِ تہا تقریباً ہر دورا کچن ہست و ہمے وڑا ہر دورا سے و چار حمام اے پیمیں ہست۔ اے شما گندگا ئے حمام ایں، اے یک کونہ یے صرف۔ ہر کونہ ءَ ہمے پیمیں حمام موجود۔ و اے غسالہانی کمرہ ایں، واشنگ مشینانی کہ طالب علم اسٹوڈنٹ ہمدا وتی گدان شوداں۔ و اے ہوں چاریں کونہ ءَ موجود۔ ہر یک بلڈنگ ءَ، ہر یک ہاسٹل ءِ چاریں کونہ ءَ اے پیمیں واشنگ مشین ءِ جاگہ ہست۔ اے جامعہ اسلامیہ ءِ کمرہ انت ہاسٹلانی کہ ہر یک ہاسٹل ءِ کمرہ ءِ تہا دو دو نفر، لہتیں انچیں ہاسٹل ہستاں کہ سے سے نفر، چار چار نفر ہم ہست۔ و اے ہاسٹل کہ ہستیں، ایشی ءَ دو نفر انت۔ یک مردمے اے گورا ایں و یکے آ گورا، و توکا دیوالے۔ دیوال پمشا مان انت تاکہ طالب علم لیٹ روک کن، دومی طالب علم ڈسٹرب مہ بی۔